هن ڪهاڻيء جو عنوان آهي ٻهروپي گدڙ. هڪ گهاٽي جهنگل ۾ چندرو نالي هڪ گدڙ رهندو هو. ڪجهه ڏينهن جهنگل ۾ هن کي ڪوئي کاڌو نه مليو. کاڌي جي تلاش ۾ هو هڪ ڏينهن شهر طرف نڪري ويو. شهر ۾ پير پائيندي ئي شهر جي ڪتن اچي هن کي گهيرو ڪيو. گدڙ گهٻرائجي ويو ۽ پنهنجي جان بچائي وٺي اتان ڀڳو. ڀڄندي ڀڄندي هو ڪنهن رنگريز جي گهر ۾ گهسي ويو ۽ رنگريز جي گهر ۾ ٺهيل نيري رنگ جي حوض ۾ وڃي ڪريو. گدڙ جڏهن ان حوض مان ٻاهر نڪتو ته سندس سڄو شرير نيري رنگ ۾ رنگجي چڪو هو. گدڙ جڏهن جهنگل ۾ واپس وريو ته جهنگل جا سڀئي جانور هن کي عجيب جيو سمجهي هن کان ڊڄي پري پري رهڻ لڳا. چالاڪ گدڙ جي من ۾ هڪ ويچار آيو ته جهنگل جا سڀئي پراڻي هن کي خوفناڪ جيو سمجهي ڊڄي رهيا آهن. ڇو نه ان ڳالهه جو فائدو وٺجي. گدڙ سڀني جانورن کي گڏ ڪري انهن کي آٿت ڏنو ۽ سمجهايو. ايشور مون کي توهان جو راجا بڻائي موڪليو آهي. توهان سڀ بنا ڪنهن ڊپ ڊاء جي منهنجي هن راڄ ۾ سک سان پنهنجو جيون گذاريو. جهنگل جي جانورن گدڙ جي ڳالهه ٻڌي سندس آجيان ڪندي ان کي پنهنجو راجا قبول ڪيو. گدڙ راجا بڻجندي ئي شينهن کي پنهنجو پرڌان منتري، چيتي کي پنهنجو خوراڪ منتري، لومڙ کي ناڻا منتري ۽ هاٿيء کي پنهنجي راڄ جو بچاء منتري ڪري مقرر ڪيائين. چندرو گدڙ پنهنجي ذات ڀائي گدڙن مان ڪنهن کي به ڪوئي عهدو ئي نه ڏنو. نه صرف ايترو پر هو پنهنجي ذات ڀائين سان ڳالهائڻ به پسند نه ڪندو هو. پاڻ کان انهن کي دور دور رکندو هو ته جيئن سندس پول کلي نه پوي. گدڙن کي جڏهن چندروء جي اصليت جي خبر پئي، ڏاڍو ڏک ٿيو. هڪ ٻڍي گدڙ چيو، نيري رنگ ۾ رڱجي وڃڻ سبب ٻهروپي چندرو سمجهي ٿو ته ڪنهن کي به سندس اصليت جو پتو ناهي. سڀئي جانور هن کي عجيب پراڻي سمجهي کيس پنهنجو راجا مڃي رهيا آهن. سڀني جانورن جي سامهون ان دشٽ چندروء جو پول ته کولڻو ئي پوندو. پنهنجي ذات وارن لاء چندروء جي بي درڪار وهنوار لاء کيس سبق سيکارڻ جو سڀني گدڙن منصوبو سٽيو. هڪ ڏينهن گدڙن جي هڪ جهنڊ پنهنجو ناچ ڏيکارڻ لاء جهنگل جي سڀني جانورن کي نينڍ ڏني. چندرو گدڙ کي به مکيه مهمان ڪري گهرايو ويو. گدڙن جي جهنڊ نچڻ شروع ڪيو. نچندي هووا هووا جو آواز پڻ ڪرڻ لڳا. چندرو گدڙ جو من پڻ نچڻ ۽ ڳائڻ لاء اڇلون ڏيڻ لڳو. هن پاڻ کي گهڻو ئي روڪيو، پر من جي اڇل جو زور وڌڻ تي هو پڻ پنهنجي ذات ڀائين گدڙن سان سر ۾ سر ملائي هوئا هوئا آواز ڪندي نچڻ لڳو. سڀني جانورن جڏهن سندس آواز ٻڌو ته هو کيس سڃاڻي ويا. پنهنجي ان مورکتا تي شرمسار ٿيا ته ڪيئن هنن هڪ گدڙ کي پنهنجو راجا قبول ڪيو. چندرو گدڙ تي سڀني کي بيحد غصو آيو. انهن سڀني گڏجي چندرو تي حملو ڪري کيس ماري ڇڏيو. ته ٻارو، ڪيئن لڳي توهان کي هيء آکاڻي؟ توهان کي هيء آکاڻي سنيتا موهناڻي ديديء ٻڌائي.